خیزان قزا شنگال جارکادی آواره کمپین پارێزگەها دووکێ و ئیدارەیە سەر بەخویە زەخو بووینە نەهادا ئەم لە دەفوان خێزانایە دێ پرسیارکەین کە ئەوان چ داخەزیێنە جارێکا دی vegerne ser mal û halê xwe. مدین وگرایمان سر جواری خوا و امان چه بوا و مساعده ما کربانا و هاری کاریا ما کربانا و افیت شگیدش ما نایب خودی ام چاوا بکن ما جیدیم وگرنه خودی جواری مایا و چند سالن وان درام رزیل بوم بوان مشام عاده با باران گرمی آیم نابه خودی هاگا با باران تی امشترسان نانبن چادر که ما همید رزیاینا خلق مایشنگالی که همو بگره کمپا دیسا خود نها مثلا خوش کوبرای همو هاتی نوی دری براستی بروی شر شنگال ده کچه بوی مناوی مثلا شر شنگال ده چه بی مناوی دام کار من بگرین سرمال خو ماوەیە 8 ساڵانە زیاتر ji 27,000 خێزانên qeza şingalê etnava kempên Sinûrê parêzgeha Dûkê de jiyana xwe derbas dikin. Zêdebarî vê çendê jî 27,800 xêzan el dervey kempa dijîn. Etmavê van du salan da zêdetir ji 9,000 xêzanan vegeriyayîne şingalê. Lê jêber şer û aloziyên vê dawiyê careka dî vegeriyayîne nava kempan el li Sinûrê parêzgeha Dûkê. Nijer Mihemed Kursat News Kempa Xankê